ہسٹری میکر بلوچی۔ ادا وانوک کم۔ ادا نہ واناں ادا۔ کراچی ءَ وانوک کم۔ ہستے نے۔ ہاں، ہاں۔ بلے کم۔ لیکن باز کوہنیں کوہنیں کتاب ایر، گڑا اے پدا کہ بہا نہ بئیں، کتاباں براں یا چون کناں؟ اناں، ہمدا کپتگ۔ کپتگ ءَ، دگہ اسپیس ہم کم ایں، جاگہ کم ایں، جاگہ بھی کم ایں۔ ہاں۔ دگہ کتاب ایں۔ صحیح۔ بھئی نہ روگ ءَ گڑا ما چست کنی ہر دئینے تو بوان۔ بوان۔ اور ضائع مہ بی نا۔ چوشیں مردم ہستاں کہ گوھر خان آہاں تئی۔ دروت و دراہ بات شرپندیں چاروک و گوشداروکاں، منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگے، وش و دراہ و سلامت باتے، امروز بہاراں باتے، گم و گڑتی مگنداتے۔ شرپنداں، شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءِ وسیلگ ءَ زند ءِ جتا جتائیں پڑاں چہ واجہاں گپ و تران کنیں۔ اے جاگہ کہ ما اوشتاتگاں یک کتابجاہے، یک زمانگے یک پی سی او یے بوتا، بلوچ پی سی او۔ شما کہ ہشت چوک ءَ کائے، ہشت چوک ءِ چاریں راہانی کشا یک ہوٹلے جہلا، ادا اے کتابجاہے، بلوچ کتابجاہ۔ انگت ءَ بلے بلوچ پی سی او ءِ نام ءَ نامدار ایں۔ مئے گوما مرچی ہم نیاد ایں واجہ گوھر خان بلوچ۔ بیا ما شمارا گوھر خان ءِ گپ و تراناں اشکنائینیں کہ آئی کتاباں بہا کنگ ءَ ایں، اے کتابانی تہا چے نبشتہ ایں، چنچو وہدیں آئی ءِ دکان ادا است ایں، او اے دکان ءَ کتاب ءَ چہ ابید دگہ چی است ایں، اے بابت ءَ شمارا سرپدی دئیں۔ واجہ گوھر جان، ما ترا وش اتک کنیں وتی دیوان ءِ تہا کہ تو مارا وہد دات، تئی منتوار ایں۔ تو مارا بگوش، یک زمانگے اے تئی کہ جاگہ ایں، اے پی سی او ات یک زمانگے۔ ہاں، جی، ہاں، بالکل۔ تئی سیادی چہ، ہاں۔ تئی سیادی بلوچستان ءَ ایں، ہاں۔ تو چہ بلوچستان ءَ اتکگیں مردمے ئے، جی، ہاں۔ و ہمدا نشتگے، ہاں۔ مشکے ءَ منی ہیال ءَ تئی سیادی ایں۔ گریشہ۔ گریشہ، ہاں۔ ہاں۔ آئی بلوچستان ءِ دور دراجیں علاقے، تو چہ بلوچستان ءِ کنڈے ءَ اتکے و ادا اے چونیا ترا خیال ات کہ تو ادا یک پی سی او یے پچ بکن؟ کارا چو ما ادا کمپنی ءَ کارا بوتوں، اب چوکی ءَ۔ بلے۔ اب چوکی ءَ کارا بوتوں، آئی ءَ چہ بعد پدا جو استے ما اے نیمگا رخ کرتا، کراچی ءَ۔ کراچی ءَ، ہاں، صحیح۔ جی ہاں۔ گڑا پی سی او ءِ سوچ ترا کیا دات کہ آ ٹائم ءَ کجا سال ات؟ اے تقریباً 20 سال بیگ ءَ، 20، 22۔ ہاں، 20۔ پیسرا ما دگہ کارا۔ اے کار ءَ، بلے 20 سال ءَ چہ پیسر پدا ترا اے خیال ات کہ تو ادا پی سی او ءِ پچ بکنے۔ ہاں، جی۔ گڑا چون ات، تو چہ مکران اتکگے، ہاں، بلوچستان اتکگے مردمے ات۔ جی ہاں۔ ادے زبان، ادے مردمانی طبیعت۔ جی ہاں۔ اے تو چون ایڈجسٹ چون بوتے گڑا شاں؟ اے بس، اچانک ما ادا دکانے زو، گڑا ہمدا ایڈجسٹ۔ صحیح۔ ہاں۔ صحیح۔ گڑا چون ءَ بندات ءَ مردمانی حوصلہ افزائی، جی ہاں۔ مردمانی نہ، نہ، باز شر۔ تعاون باز۔ اے تئی ہمے فیکٹری ءِ زراں چہ تو اے پی سی او پچ کت؟ جی ہاں۔ یا اگاں نہ برات یا کسے کمک کت؟ نہ، نہ، وتی پی سی او، فیکٹری ءِ زراں۔ فیکٹری ءِ زراں چہ پچ۔ جی ہاں۔ آ ٹائم ءَ تو کہ پی سی او پچ کت، ترا چنچو ہرچ آت کہ پی سی او پچ کنگ؟ تقریباً ما یک فوٹو کاپی مشینے زو۔ صحیح۔ اور یک کلر پرنٹرے زو۔ صحیح۔ اور دگہ ہما ہیٹر مشین، صحیح۔ سیلر وغیرہ، پلاسٹک کوڈنگ، کلر کاپی، درو چیز۔ چنچک ترا وہدی خرچہ آت؟ تقریباً خرچہ منی کرا 1.5، 2 لکھ آت۔ 1.5، 2 لکھ کلدار آت۔ و اے 1.5، 2 لکھ کلدار تئی جندے محنت ءَ، تئی جندے کمائی ءَ۔ شاباش اے گوھر جان، تو کہ استیں بلوچستان ءَ گریشگ ءَ چہ اتکے مردمے، فیکٹری ءَ اتکے۔ ہاں۔ پدا اے پی سی او آنی زمانگ کہ کٹت، ہلاس بوت، یک حسابے ءَ مطلب اے کاروبار ہلاس بو، موبائل وغیرہ۔ جی ہاں، اے بند بوت۔ گڑا تو پدا رندا شر کتابی شکل ءَ ما گندیں کہ بازیں کتاب۔ کتابی چو دیر ایں۔ اچھا، پی سی او میں ایر بوتگ؟ ہاں، پی سی او مطلب شروع کو، آئی ءَ تقریباً 2، 3 سال ءَ بعد پدا ما کتاب اسٹارٹ کو۔ صحیح۔ ہاں، بلوچی زبان ءَ پدا سنگت ساتھی ءَ منا گو۔ ہاں۔ چلو جیسا توے۔ ہاں، ما وہ، ہاں، بالکل۔ آتار چاپ کتا، ما وتی جمیل ءَ، بازیں سنگت، ہاں۔ صحیح، صحیح۔ درائنا منی گوما تعاون کو، گوشتے مطلب تو اے چیز بکا، اے شر مئے زبان ءَ پدا بلوچی۔ شر۔ گوھر جان، گپ منی تئی بی، منی ہیال ءَ تئی گراکے اتکا، تو وتی کارا ہم کناں۔ مہربانی شرپمنداں، مئے گپ و تران جاری ایں۔ گوھر خان ءِ گراکے اتک کہ یہ فوٹو کاپی ءِ واسطہ، یک ڈاکومنٹس ءِ ادا فوٹو کاپی کنگ ءِ واسطہ۔ اے کر گورا ہمسایگ کاہاں، دگہ ہوٹلانی نشتگیں مردم کاہاں کہ بلوچستان ءَ چہ سیادی داراں یا دگہ دگہ جاگہاں چہ کاہاں، ادا فوٹو کاپی ہم وتی کناں، شناخت کارڈی فوٹو کاپی کنگی بی۔ ادا بازیں ٹریول ایجنسی ہم ہستاں کہ آ ٹکٹ و ویزا و اے وڑیں کارا کناں۔ گوھر جان، اے ہم کاہاں تئی کرا ویزا، ٹکٹ وغیرہ ودی کہ درو کاہاں؟ ہاں۔ اے ادا بازیں ٹریول ایجنسی باز ہے نا؟ تقریباً ساری ءَ 8، 10 بوتگ۔ ہاں۔ نوں خیر کمو کاروبار ءِ حساب ءَ اثر اتکا۔ اثر اتکا، صحیح۔ تو انوں اے ڈاکومنٹ، یک ڈاکومنٹ ءِ فوٹو کاپی چچو زر زور؟ 5 کلدار۔ 5 کلدار۔ اے زمانگ ءَ انگت 5 کلدار، ہاں۔ صاحب، اے وا، جی ہاں۔ گور باز کسانیں قسطیں یک رقمے۔ گڑا ایشی دگہ واسطہ مردم چے کنا، ایشی نو بجلی نہیں سے چل گئے۔ چے کنے اللہ نگی۔ ہاں، صحیح۔ ضرورت ہے نا۔ صحیح، صحیح گوشے، صحیح گوشے۔ اے تئی ہما بنداتی زمانگ ءِ فوٹو کاپی مشین یا پدا تو بدل کتا؟ ہفتمی ہشتمی فوٹو کاپی۔ ہفتمی ہشتمی فوٹو کاپی۔ انو اے فوٹو کاپی مشین ءِ قیمت تقریباً چچو بی؟ 70، 80 ہزار بی۔ 70، 80 ہزار بی۔ جی ہاں۔ اے ایپسن پرنٹر ءَ تو ایشی کارمرز کنگا ئے، جی۔ ایک وان نے۔ جی ہاں۔ ایشی قیمت انو چچو بی تقریباً؟ اے انو 30 ہزار ہے۔ 30 ہزار ہے۔ صحیح، ٹھیک ہے۔ اے دکان تئی وتیگیں یا؟ اے پگڑی ءَ زرتا۔ پگڑی ءَ زرتا۔ پگڑی ءِ حساب چون ہے بزاں چون ہے؟ مطلب، اے 1.5 لکھ روپی من داتا۔ ہاں۔ نو ماہ سمجھو 1500 من دئیگی۔ ماہ 1500 دئیگی۔ جی۔ پدا یا وہدے کہ زر کٹاں، پدا دکان تئی جندے بی؟ انا، اے آ پچ گپتے نہ کن خیر۔ پچ گپتے نہ کن۔ من بدئینے گڑا من داتے کن۔ اچھا، آئی پچ گپت نہ کن۔ ہاں، پچ گپتے نہ کن۔ صحیح۔ خالی بھی کرتے نہ۔ صحیح، اے شر، شر، شر۔ مطلب، اے شر مناسب ہے ہاں، کرایہ۔ جی ہاں۔ بجلی بل تقریباً چنچو کہتے ہیں ماہ؟ بجلی بل کے 1500، 2000 ماہ۔ شر ہے، پدا ہم شر ہے۔ اور ادا منی الگ ورتا سک باز پجاروکی باز مردم تئی گو باز ہے۔ ہاں، بلوچستان والا سک باز۔ بلکہ پورے دنیا ہر جگہ بلوچ کہتے ہیں۔ ہاں، جی ہاں۔ اور ادا ما گندگیں جاگہ تئی کہ یا حسابی یک ٹھکانے ہم۔ ہاں۔ ادا باز وقت مردم وتی امانتاں ہوں کارا ایر کرنا تئی کہ رہے کہ کتاب یک۔ گڑا تر پریشانی نہ بی امانتاں کسے سامان۔ قوم راج ہے بھائی، سنبھالگ لوٹی۔ تو چیک نہ کنے، شن تو چی آ، چی مانے۔ اے نچاری، براسے پجارو کا۔ پجا زانے آنا، پجا کارے۔ اے ہوں تئی مزن دلی، اے زمانگ ءَ گوھر خان تو کسنے مردمانی خیالداری ءَ، وتی براتانی خیالداری ءَ کنے اور اے کنے۔ گیشتر ادا درو بلوچی کتاباں یا دگہ کتاباں واسطہ؟ زیادہ بلوچی ہے۔ زیادہ بلوچی ہے۔ جی ہاں۔ بلوچی ہے۔ اے کجام کجام ادارہ آنی کتاباں، بلوچی اکیڈمی، دگہ اے دگہ؟ مختلف بلوچ اکیڈمی وغیرہ سب۔ گپ آتے کہ ادا کتابانی مطلب جستا تھا کہ کتاب درست بلوچی کتاباں؟ بلوچی ہاں، جی ہاں۔ کجام کجام ادارہ آنی کتاباں اے ادا گیش؟ بلوچ اکیڈمی ہے گا، تربت اکیڈمی ہے گا۔ صحیح، صحیح۔ سچکان ادارہ ہے، جمیل امام ہے، یہ درست آن کر۔ اچھا، بلے۔ جی ہاں۔ گڑا انی کہ تئی کتاب دکان ہے، ترا گیشتر تئی دلگوشداری گوں کتابانے کہ کتاب بہا بنت تئی لوگ ءَ چہ درکے یا تئی photo copy machine? Photo copy. Photo copy machine. جی۔ کتابانی بہا زورگ ءَ انوگیں وہدا؟ انو باز کم ہے۔ باز کم ہے۔ ہاں جی۔ وجہ تئی ہیالا چی ہے؟ پرچا مطلب انٹرنیٹ ءِ زمانگ اتکا یا چی چیزے اتکا؟ موبائل ءِ دور۔ موبائل ءِ دور ہے، وڑے چیزے اتکا۔ ہاں۔ کتاب کسے چی؟ جی ہاں۔ آ وھدی کہ کتاب تو بہا کتگا و انوگین فرق چی باز است؟ فرق۔ باز فرق ہے۔ اے کتابانی بہا کرگ ءِ چی مطلب حساب کتاب ہیں تئی کرا یا کتابی سرا نوی کتاب ہیں؟ ہاں۔ ترا چچو مطلب رسی کتاب بہا؟ پرسنٹ ہے، 30%۔ 30% ہے کتاب مطلب بہا بھی 30%۔ 30% تو ہما زمانگ کہ ما 2004 ہاں، جی ہاں۔ انگت ہما 30% حساب چلا کتاب۔ لہتے سنگت ہستے آ انچو دنتے، بائے گفٹ حساب۔ آ کہ بہائش کن تو وتی کستیں چیا بکن۔ مطلب یک وجہ ہمیں بھی کہ مطلب انٹرنیٹ زمانگ آئے کے سوب تئی ہیالا کستیں اے کتابانی بہا اثر اتکا، اثر اتکا، مزنیں اثر اتکا۔ ہاں۔ کتابانی بہا زورو کہ تئی کرا گیشتر کجے مردماں گیشتر بلوچی کتاباں؟ گیشتر بلوچ۔ بلوچستان۔ کراچی ءَ تو ادا نشتگے؟ ہاں، ادا وانوک کم۔ ادا نہ وانوک ادا؟ کراچی ءَ اکا وانوک کم۔ ہستے انے، ہاں، ہاں۔ بلے کم۔ آ چونیں کتاب اگاں وانا، چونیں کتاب وانا، ماہتاک وانا، اے تاریخی کتاب وانا، شعرانی کتاب وانا؟ شعرانی زیادہ وانا۔ شعرانی زیادہ وانا۔ تاریخی کتاب تئی کرا گندگ کہ بالفرض گل خان نصیر ءِ کتاب ما گندگ ہاں، تاریخ بلوچستان۔ جی ہاں۔ اے باز کسے پرارزشتیں کتابے۔ ہاں، جی ہاں۔ گڑا اے کتاب من باز وہدیں گندگاں، ایشی چچو کاپی تقریباً تئی کلا بہا بوتگ؟ ما انگا یکے بہا نہ کتا، ہمیں یکے نہیں۔ ہاں، بلے انٹرنیٹ ما گندے مردم ہاں، جی۔ بلائیں بلائیں گپ جنا، ہاں، فیس بک۔ گپ کو بلائیں کنا، بلے پورا سجی تاریخ ہے تو۔ ہاں، جی ہاں۔ باید کتاباں شرمندہ اے گوھر خان ءِ کتاب ءِ، کتاب جاہ ایں۔ اے بلوچی ءِ یکیں کتاب جاہ ایں، ادا سرجمیں لیاری ءَ نہ، منی ہیال ءَ پورے کراچی ءَ اگاں تو بچارئے، اے وڑیں کتاب جاہ ترا گندگ نہ بیت۔ ایشی توکا ماہتاک ہستاں کہ کایاں، تاریخی کتاباں، بلوچی اکیڈمی ءِ جوانیں کتاباں، اے یک کتابے من گندگا ہاں، گوھر خان، اے ہم بلوچی اکیڈمی ءِ چاپ کتگیں اہمیں کتابے، انگلش بلوچی ڈکشنری، ہاں۔ ٹی جے میر، ٹی جے میر، اے باز کوہنیں کتابے۔ ہاں۔ اے 2017 ءَ پدا کسے چاپ بوتا۔ گڑا اے رنگیں کتاباں ہم وانا، انگریزی، بلوچی، ہاں۔ یا دگہ کتاباں مردم زوراں۔ ہاں، جی ہاں۔ ٹھیک ہے۔ بلوچستان ءِ مردم گیشتر وانا۔ ہاں۔ جی وجہ؟ جی وجہ فوٹو کاپی۔ ہاں۔ تو اے انو فوٹو کاپی واسطہ مردم ادا آئیگا، ما تقریباً نیم گھنٹہ بھی اوشتاتے، کتاب واسطہ کس نہیں آئیگا، ادا زورے واسطہ۔ تو پورے روچا تئی حالا تو مرچی تو صحبہ تا بیگا نشتے، چیچو کتاب بہا؟ مانگا تک یکی بہا نہ کتا۔ ہچ بلوچی ہچ کتاب بہا نہ بوتا۔ تئی کرا سجے قسم کتاب ہستا، پرچا کس درست۔ جی۔ ہاں، یکے پاسپورٹ۔ ہاں۔ فوٹو کاپی کار زیادہ ہے۔ فوٹو کاپی کار زیادہ ہے۔ ٹھیک ہے، تو وتی کارا گو گرجن بکا، بلے لگتا من تو کستیں وتی ہبرا ہم کستیں جاری کنے۔ جی ہاں۔ اور تئی روزگار ہم بھی بھی ہو، منی تئی ہبر حال ہم بھی باں کستیں من تو شاید چی کنگا۔ ہاں، جی۔ یہ بردہ پاسپورٹ یا اور ترا کاپی کنگا داتا۔ جی ہاں۔ یہ پاسپورٹ کاپی کنگا چیچو؟ یہ انو منی کرا لین نہیں نا، لین نہیں۔ لائٹ کے روکے نو چی ہے؟ یہ جنریٹر ہے۔ یہ جنریٹر تئی وتی کی ہوٹل ہے؟ وہ زرتا 6000 ماہ دے گا۔ 6000 ماہ دے گا جنریٹر ہے۔ ہاں، یہ مشین ہے۔ یہ چہ گڑا بجلی بل چہ وہ گیشتر ہے۔ گیشتر ہے، چونکہ مجبوری ہے بھائی، کار وہ اللہ نے کی ہے نا۔ ہاں، یس، بالکل، بالکل، کار اللہ نے کی ہے۔ ادا ما گندگیں گورجن تئی کرا واقعی فوٹو کاپی کار، وڑے کار گیشتر، مطلب، کار بوگا۔ شکر ہے کہ تئی، شکر ہے کہ تئی کارم چلو۔ کلر ہے کنی؟ ہاں۔ لائٹ تو تاں حد کا۔ ہاں۔ یہ انو تو فیس چکر رہے ہیں، پدا لائٹ ات۔ لائٹ ات۔ جی۔ تو انو فوٹو کاپی ہوتی۔ ہاں۔ کس چالو کرنا ہے۔ جی ہاں۔ لیکن بعض کوہنے کوہنے کتاب ایر گڑا یہ پدا کہ بہا نہ بائیں کتاباں براں یا چون کرنا؟ ان ہمدا کپتگ۔ کپتگ ہے تو اسپیس ہم کم ہے، جاگہ کم ہے، جاگہ بھی کم ہے۔ بس چی کنی گزارا کنی کہ بلکہ نہ کہ پرانا نہیں ات بھی کتاب اب دے۔ چو بھی کدی کدی کہ ڈنا چے مردم کایاں۔ ہاں، جی ہاں۔ ہاں، مطلب یک جاگہ پنچ شش 10 کتاب پجیگا زورتے کس نے برانتے۔ جی ہاں۔ ہاں، گیشتر واما زوراں یا کیشا زوراں؟ کیشا زوراں۔ کیشا زوراں۔ ہاں۔ صحیح۔ کسے ڈنا روگ ءَ کہ زوری وتی واسطہ ہمدا چے۔ ہرچ کتابے کہ مطلب انو در کیتے تو تئی کرا کار ضرور بھی، مطلب موجود بھی۔ جی ہاں۔ ہر جگہ چاپ بھی، بلوچی اکیڈمی چاپ بھی، بلوچی اکیڈمی ایک مستند ادارہ ہے، رجسٹرڈ ادارہ ہے، بلوچستان اکیڈمی ہے، عزت اکیڈمی ہے، یا دگہ مردم وتی کتاباں چاپ کنا۔ ہاں، جی ہاں۔ تو یہ گراک اتکا گور گپ بجن۔ ہاں، 1 منٹ چالو ہو رہا۔ ہاں۔ صحیح۔ تو ادا لہتے کتاب باز کوہنے ہم ایراں کہ آ اچھے شاعراں کہ ما آناں پجا ہم نیاریں، آنی کتاب ایراں کہ منی دیما نہ گوستگاں۔ واجہ صدیق آزاد صاحب کتاب ایریں باز کستیں، مئے بلوچی کلانہ نبشتہ کاری واجہ فقیر شاد کتاب ایریں۔ ادا تاکبنداں ایرا باز۔ ایشی دست تو سیاہی کارمرز کنے، چی استعمال کنے؟ اشرا انک مان ٹونر، ہاں، ہاں، ایشی انک اشرا انک، اشرا پاؤڈر۔ پاؤڈر مان کنے، خرچہ چیچو بیشن؟ ایشی تقریباً بوتل ایک ہے 300۔ چار بوتل کے۔ چار بوتل کے۔ تو چیچو وعدہ چلی؟ تقریباً علی 10 روچ، 15 روچ۔ 15 روچ چلی۔ ڈکشنری ادا ہیراں تئی کرا استاں ڈکشنری؟ ڈکشنری یکے جان محمد ہے، یکے کئی ہے۔ غلام رسول کلمتی۔ غلام رسول کلمتی ہے۔ یکے منی بلوچی لفظ بلد ہم تئی کرا است ہے۔ سے مطلب ادا لفظ بلد تئی کرا بلوچی ڈکشنری۔ اور سے مطلب ڈکشنری تئی کرا ودی۔ اچھا، بازیں ورنا، بازیں مردم ڈن گورا جست کناں کہ مارا ڈکشنری لوٹی، کہ کتاب لوٹی۔ انوگیں وہدا تئی کرا کجام کجام کتاب کستیں اویلیبل ہستاں گیشتر؟ انو ہستاں زیادہ تر مطلب یہ مشہور مردم ہیں جیسا توے۔ من مشہور مردم ہیں۔ جی، دیکھیں مبارک قاضی ہے۔ ہاں۔ منیر مومن ہے۔ صحیح۔ سچے مزن مزن شان یہ درستانی ہستا ہے، واجہ ہے۔ دیکھیں ایک چیز۔ یہ مزن مزن مردمان شاعراں۔ شان جستے زیادہ۔ درستانی کتاب ہستاں شانی۔ اور ایک تاکبند آتکگاں، نوکیں تاکبنداں ہی نگرہیں تاس۔ نگرہیں تاس ایک نوکیں تاکبند کجا چیا اتکا۔ اے اولی تاکدیم زاہدہ رئیس راجی ہے، غزل دستونکے چاپ بوتا۔ نور بشام، ایم کے مرزا، ملک محمد ہوت۔ بلے جاگہ نام نوشتہ نہیں کہ کجا چی چاپ بی، نگرہیں جوان۔ اے ارداد ءِ کتاب گیدی کسہانی کسہ ہلاس نہ بیت۔ جوانیں کتابے دئیرے دیما کہ باز جوانیں وڑے ءَ چاپ بوتہ و اے است شعبہ بلوچی جامعہ کوئٹہ بلوچستان ءَ چاپ کتہ۔ دے دو آپ دے دو۔ ادا تو تقریباً ادا کہ نشتگ ئے، ترا اولی مردم شاعر یا ادیب مزنیں کے بوتگ کہ تو آئرا پجا آورتا؟ شروع ءَ؟ ہاں۔ شروع ءَ تو بوتگ ئے۔ ہاں، جی ہاں۔ ہاں۔ دگہ کے مردم بوتگ کہ آ مزنیں نامداریں مردم تو نہ زانے؟ میر عمر میر ہے۔ صحیح ہے۔ ہاں۔ قاضی صاحب ہم ادا اتکا، ہاں۔ بستا۔ ہاں، قاضی بھی انور صاحب خان بوتا، جی اکرم صاحب خان۔ پرانے مردم درو اتکگ۔ درو اتکگ۔ بیدار صاحب تو اش، بشیر بیدار صاحب۔ بشیر بیدار صاحب ہیں، ہاں۔ اے درو تئی گوما ادا پجار۔ آ ٹائم تو زانتگا اکبر بلوچ کہ ہی واقعی شاعر ہے، ادیب ہے، رندا پدا۔ رندا ایشانی گوما واقفیت بوتا۔ واقفیت بوتا۔ ہاں۔ کتاب گڑا گوہر جان، مطلب انوگیں وہدا تئی حالا کسے کتاب ہے، ہاں، رجحان کم ہے۔ باز کم ہے۔ باز کم ہے۔ ہاں، تئی حالا یہ ہمیں لیاری ہے کہ حالات خراب بوتگ اتاں، ایشی سرا اثر کپتگ ات وہدے؟ ہاں۔ یہ ہم اثر کپتگ ات، مردم روگ آہگ باز کم بوتا۔ کم بوتا مردم۔ ہاں، پرچا تو ما گندگیں اشوک ہے، یہ ہوٹل ہے، ہوٹل ہے، ہوٹل باز۔ ہاں، دے گا با۔ ہاں۔ ہوٹل موٹل خالی۔ خالی بوتگ۔ جی ہاں۔ انو گڑا چون ہے مردمانی آمد و رفت روا؟ آمد و رفت ہستے بلے کم ہے، باز کم ہے۔ اشوک ہے، ما کہ وہدے گپا جنگ تو اشکت اشوک ہے، پرچا اشوک گوشنتے؟ ہاں۔ اشوک پرچا اشوک گوشنتے؟ اشوک، اشت راہ بوتگ ہمشی ہمدا۔ اشت راہ، اشت راہ بوتگ۔ انگت ہستاں، اشت راہ؟ ہاں، اشت راہ۔ اشت راہ ہستاں۔ جی ہاں۔ منی ہیالا مکران مردمانی بنجاہ اشوک۔ ہاں، بالکل۔ مرکز ہے۔ مرکز ہے۔ ہاں۔ ادا ہر یک مردمی کہ ترا مطلب دوچار کپی۔ پنچ۔ چکن، پنچ۔ وعلیکم السلام جی۔ جی جوڑے، بدل چے حال ہے؟ ٹھیک ہے، برابر ہے؟ خیریت ہے، ٹھیک ٹھاک ہے، برابر ہے؟ خیریت ہے۔ ہاں، ہاں، وہ چیزیں ریکارڈ۔ تئی کہ ما گرا نا۔ تو مرچی مزن شعر ہی برش کو مانے نے۔ شعر؟ ہاں۔ بالینتہ کئی زردا کندیل منی کلے۔ ہاں۔ گلینتہ کدو ءَ گوں ابابیل منی کلے۔ واہ۔ برجاہ انت شمئے کلا تورات و زبول انگت۔ بیگواہ کتے پرچی انجیل منی کلے۔ واہ، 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 فضل، واہ۔ ادا دگہ علاقہ مردم کایاں، ڈنی بلوچستان چی مردم کایاں، گیشتر کراچی چی واسطہ مردم تئی حالا گیشتر چی کایاں ادا چو؟ ادا کایاں کہ کسے ڈنا روگ ءَ وتی ٹکٹ مکٹاں اوکے کنگ ءِ واسطہ، پدا ہمدا چی گوزر رو۔ ادا چی گوزر رو، اے ہوٹلاں داراں۔ ہاں، ہوٹلاں اے واسطہ کہ ادا ہوٹلانی گیشتر کربلا گیشتر بلوچ آں، پجاروکاں، زبان زاناں۔ بیماری ءِ سلسلہ ہم ادا مردم باز کایاں۔ بازیں نکا ہے، جی ہاں۔ تو ادا من دیستا کہ باز وہدا اے گاڑی والا تئی پجاروکاں، تو آنی ہوں ہیلپ کنے کہ اے گاڑی والے توار کنے، منی پجاروک شہ اسپتال بر کہ چے کن۔ تو اے طریقہ کار چون ہے، اگاں مردم ادا کائیں ادا ہوٹل داراں، تئی ملکی مردم آں، تو چونی چونی ہیلپ کتگاں یا کنگا یا آنی کسے را ڈاکٹر ہے سمجھو سمجھانے، رکشہ ہے گدا، کسے را گاڑی گدا، ہمیں نمونہ۔ اے تئی پجاروکاں، اے رکشہ گاڑی والا، اے درو بلوچ ہیں، رکشہ گاڑی والا درست بلوچ۔ جی ہاں۔ انچو کہ مطلب ٹریول ایجنسی آنی مردم ہم بلوچ ہیں۔ آنی اگر ٹکٹ یہ واسطہ ادا تئی کرا کسے کہتے تو آئی ہم سر سوچ کنے کہ کجام جگہ برو، کئی کرا برو، آئی کس نے کار بھی، کار بھی۔ صحیح۔ ٹھیک ہے۔ گڑا اے تو انچو مردمانا کہ سپورٹ کنگا ہے، مدد کنگا ہے، ادا ٹریول ایجنسی ہستا۔ آ ترا باز ودا آفر کناں کہ گور بھائی تو مئے واسطہ مردم یا کناں تو ما ترا کسنے باقاعدہ کسنے یک اماؤنٹ دیں یا ترا تنخواہ دیں۔ چوشیں ہچ نیست۔ تو مطلب انچو بخدا رضاکارانہ انسانیت، براسی ہمدردی۔ براسی ہمدردی بلوچی کنگا ہے، اے چیز کنگا ہے۔ زبان حساب۔ زبان حساب کنگا۔ اے باز جوانیں۔ اے وتی تئی کرا اگاں اندازہ بجنے چیچو کتاب ایر بی تئی کرا؟ کتاب باز۔ 1000، 2000، 3000۔ تقریباً ہمکا بے۔ 2-3 ہزار۔ 2-3 ہزار۔ جی ہاں۔ بلائیں گنج شرفمنداں کہ ادا شما دیست کت کنے کہ ادا ما شمارا پیش دارے۔ ادا جہلا، ادا چاریں نیمگا کتاباں ایر آں۔ بازیں کتاب کنڈاں کپتگاں، اودا دنزانی توکا کپتگاں۔ آئیشہ چہ برادشی کہ مئے کرا کتاب وانگ ءَ، چو گوہر خان گوشگاں کہ وعلیکم السلام، رجحان باز کم ایں اور کتابانی آ وڑا کہ بوگ لوٹی وانگ آ پیما وانگ بوگ ءَ نہ۔ واجہ یک کاپی بکن۔ نوکیں کتاب ہرچی کہ چاپ بی آ کایاں تئی گوما رابطہ کناں یا ترا گوشاں کہ مئے کتابی چاپ وت کاراں دیاں۔ وت کاراں تے۔ وت کاراں دیاں تے۔ مطلب ترا ڈاکا یا ٹرانسپورٹ یا دگہ جاگہ یا روگ ءِ ضرورت نہ بی کہ آ نہ آرگ ءَ وت کار ءَ دا رسینگ۔ دور سنگت بے ٹرانسپورٹ ءَ ایر کناں گڑا من روگ پڑی۔ روے تو؟ جی ہاں۔ چی سر روے؟ بائیک سر روے، چو روے؟ ہاں، بائیک سر۔ بائیک سر روے۔ ادا کہ حالات خراب بوتگاں، ادا تئی کتاب بہا نہ بوتگاں، تئی فوٹو کاپی مشین وغیرہ نہ چلتگاں۔ چوشیں وہدے اتکگ کہ تو مایوس بوتگے، دلگران بوتگے، مئے کارا بند کناں، پدا من گریشار رواں۔ انو 3 ماہ لاک ڈاؤن بو، من چو بزگ بوتوں نا۔ من نزاناں چے پکناں، چے نمونہ بیلاں۔ الگ کوئی طریقہ بھی نہ بوتا۔ صحیح۔ بس۔ گڑا تو چی نعم البدل گڑا ہمے سنگتانی گوما کمو فون مون جتا، رابطہ کرتا، گڑا ہمیشہ من تعاون کرتا۔ پدا تئی وتی چکی ہم منی ہیالا گونڈو ہے، آئی طبیعت بیمار ہے۔ آئی چی مسئلہ چی ہے؟ آئی ہستے ہڈے کیلشیم ہے مسئلہ ہے۔ کیلشیم مسئلہ۔ پیدا بوتا کسانی چی آئی، مطلب یہ سلسلہ الگ ہے۔ عمر چنچکی ہے؟ انو تقریباً 14 سال ہے۔ 14 سال ہے۔ آ وتی ماشاءاللہ کمو باز بہتر۔ پاداں وتی چکر ہاں، جی ہاں۔ کجا کجا علاج تو کتا؟ ما بازیں اسپتال، کراچی کوئی اسپتال یل نہ داتا۔ جی ہاں۔ گڑا علاج ہے، ہرچ و درچ شا کیا ترا؟ بس اللہ دے گئے۔ وعلیکم السلام جی۔ گڑا نی مطلب آئی طبیعت نو بہتریں شریں، اسکول وانگ، اسکول روگا ہے نا؟ اسکول وانگ ہے، اسکول ہفتمی کلاس وانگ ہے۔ جی ہاں۔ صحیح۔ چو ابر حال جند چون شریں؟ شریں، شکر ہے۔ اسکول وانگ چون شریں؟ شکر ہے۔ انو تھرڈ اتکا۔ گڈ، زبردست۔ زبردست، زبردست، زبردست۔ چو لیب وغیرہ رو، فٹبال چی چیزی کرے گا؟ ہاں، فٹبال، کرکٹ، ہاں، یہ کرتے۔ جی ہاں۔ صحیح۔ گڑا تو وھدے کہ تو گوش کہ بند بوتا، لاک ڈاؤن ءَ چہ پیسر ہم تو سوچتا کہ ما اگاں اے کار بند بکناں، کتابانی بہا کنگا بند بکناں۔ ہمے وڑ بوتا۔ گڑا تو نعم البدل اشی چی سوچتا کہ ما سوچتا کہ ما ہمے سوچت کہ پاسپورٹ بنانی ڈنا در کن۔ ہاں، دگہ طریقہ نہیں نا۔ گڑا مئے واسطہ گور مزنیں نقصانی بوتگ کہ ادا بلوچی کتابانی واسطہ تئی پیمیں مردمے کہ تو اے بنجل ءَ ادا نشتگے و بلوچی شریں شریں کتاب بہا کنگا ئے۔ بالکل۔ مطلب انچیں کتاباں کہ آ نودربرانی واسطہ، وانوکانی واسطہ بلائیں فائدہ۔ انو مطلب کہ کسے ایم فل کنگا ہے، تھیسس نبشتہ کنگا ہے، یا نودربرے ہستیں بلوچی ءَ وانگ لوٹے، آئی ہرچ وڑی ادا کتاب دست کپے، شاعری کتاب ما گندگا ہے۔ بالکل۔ اے ادا دور نہیں، اشچوک ءَ بنجل ہیں ادا اشچوک۔ ہاں جی ہاں۔ اشچوک ءَ بلوچستان ءَ ڈنا مردمے کسے کیت، آ وہ اشچوک ءَ المی ءَ دارے۔ ادا ہوٹل مشہور ہے۔ بالکل۔ ادا ہوٹل زانا۔ ہوٹل زانا، پدا کایاں منی گوما نند نیاد کنا۔ تئی گوما نند نیاد کنا۔ جی ہاں۔ صحیح۔ ہمے مردم کہ نند و نیاد کنا، گڑا یہ کتاب زورن تئی کرا؟ لہتے انچو کہ ٹائم پاس کا، نندی نندی ٹائم پاس کا درکے۔ ما گورچن وھدے کہ وتی دمگا بوتگے، یک زمانگے ما اتکے دکان دپا انچو گپ رپ جتا، پدا یہ کتاب چارتا، آ چارتا، ونتا شتگے، گڑا باز وھدا زر ہم نہ داتے، چون انگت ہستے؟ اے انگا ہستے۔ اور چیزیں مردم را زر بھی پرے۔ آؤ، جستا شتگا۔ آ چوشیں شاعر و ادیب و نہ کہ آ زر پرا۔ یا نہ؟ نہ، مطلب، ہستا شریں بلائیں مردم، نوں من نام ءَ گپت نہ کنی۔ آؤ، ظاہر ہے، میڈیا تو نام گپت نہ کناں۔ کتاب زر چچو 300، 400، 500، 1000 کلدار۔ جی ہاں۔ اب باید ہے گور تئی زراں کسے کتابے گا ادا بدی، ہاں، اور من سرپد باں کہ تو انچیں کارے کنگا ادا یک، جی ہاں۔ پدا انچیں سنگت کایاں نا، ما یک دو دانگ انچو مفتا بھی دے۔ انچیں مردمانا زر گون نیستیں، زبان خاطرا نا مفتا ہم دے کتاب۔ جیسا بلوچی ہے، دگہ کتاب ہے۔ صحیح۔ بھئی نہ روگ ءَ گڑا ما چست کنی ہر دئینے تو بوانے۔ بوانے۔ اور ضائع مہ بی نا۔ چوشیں مردم ہستاں کہ گور خان آہاں تئی کرا اے گپا را شیئر کتا، دگہ جاگہ شیئر کتا کہ ما تئی دکان سوبا چہ بلوچی وانگ بندات کتا۔ چوشیں مردم ہستاں تئی حیال ءَ ادا کراچی ءِ توکا کہ اولی رند اتکا یہ کتاب ادا زرتا و چی کتا؟ در قوم ہم کایاں ادا تئی کرا کتاباں چاراں، چون کتاب؟ چاراں رواں۔ جی ہاں۔ چاراں رواں۔ ہر وڑیں مردم کئے۔ ہر وڑیں مردم کئے کتابانی چارگ ءِ واسطہ۔ جی گور جان، تئی باز باز منتواریں کہ تئی قیمتی وہد ما زرت، مرچی تو تئی کار ما ڈسٹرب کو، تو کارا تے۔ بلے ہمے دوران ما سوچت کہ تئی انٹرویو ہم ریکارڈ بکنے۔ یہ چہ زمانگ ءَ تو ادا کارا۔ شرپنداں، گوہر خان یک کارستے بلوچی، من سرپد باں، لبزانک ءَ و کتابانی دنیا۔ من اے گپ ءَ جنگا نہ آں کہ گوہر منی دیما اوشتاتہ۔ پریکٹیکلی منی جندے گوما بوتہ۔ 2004 ءَ کہ وہدے ما یک ماہتاکے آتار ءِ نام ءَ چاپ و شنگ کتگ ات، لی مارکیٹ ءَ یک و دو دکان بوتگ ات، بلے آہانی گوما مئے گیشیں نزیکی نہ بوتہ۔ گوہر خان یک براتی، یک سنگتے ءِ وڑا بوتگ کہ ما آئی ءِ کتاب آئی ءِ کرا دور داتگ ءُ شتگ ایں۔ گوہر خان ءَ باز رند ءَ مارا وت توار جتگ کہ تئی کتاب بہا بوتگ ءُ بیا تئی کتابانی زر۔ او 2004 ءَ چہ مرچی 15، 16 سال ءَ کہ گوہر خان مطلب 20 سال ءَ اے کار ءَ کنگ ءَ، اے دکان ءَ چلائینگ ءَ ادا اشوک۔ شما کہ ادا کائے، کراچی ءَ کائے یا لیاری ءَ کائے، منی دزبندی ایش انت کہ اگاں شما گوہر خان بلوچ ءَ دگہ کمکی یا مدتے کت نہ کنے کہ آ وتی کاروبار ءَ گیشتر دیمرئی دات کت بکن، یک بلوچی کتابے المی ءَ بزورے۔ من تو یک ہوٹلے ءَ نندیں، یک جاگہے ءَ نندیں، من تو یکیں وہدا 400، 500 کلدار ءِ چاہ وریں، کولڈ ڈرنک وریں، جوس وریں۔ بلوچی ءِ خاطرا، بلوچی زبان ءِ خاطرا ما بایدیں کہ کتابانا بہا بزوریں۔ اے زبان ءِ خدمت ایں، اے زبان ءِ کمک ایں و یک بلوچی ءِ کمک ایں کہ آ وتی کاروبار ءَ دیما برت کت کن، آ وتی چکاں لاپ دات کت کن و منی تئی زبان ءِ دیمرئی ءِ واسطہ یک کردار ایں۔ انچو کہ من اشکتگ ات کہ گوہر گوشگا ایں، بلے گپ ما پیسرا اشکتگ ات کہ وہدے لاک ڈاؤن بوتا یا ادا حالات خراب بوتگ انت، گوہر خان ءَ ہمے پکر کتگ کہ من وتی دکان ءَ بند کناں۔ یقیناً من باز افسوزی بوتگاں، اے بابت ءَ جیڑتگ کہ اگاں اے بنجل ءَ اے دکان کتابانی بند بہ بی کہ کراچی ءِ مستریں بلوچی کتابانی دکان انت۔ انو علم و ادب پبلشرز ءِ یک شاپے است، دکانے است صدر ءَ، نواز فتح ءَ دکان ءِ اونر ایں۔ بلے ایشی ءَ چہ پیسر گوہر خان ءِ ادا اے بنجل ایں، ایشی ءَ دنیا و جہان ءِ مردم زاناں۔ تا ہمینچکا وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیے، تا آؤکیں مراگشاں پدا بچار۔ History maker Balochi.